السلام عليڪم ناظرين ڌرتي ٽائيم نيوز آن لائين سان گڏ آئون آهيان عمران علي گوپانگ خبر شامل ڪيون ٿا ڪنڌرا کان عبدالحق جاگيراڻي جي رپورٽ مطابق. ڪنڌرا 23 مارچ يوم قرارداد جي موقعي تي پاڪستان پيٽرياٽڪ جي ضلعي صدر سکر سيد عاطف شاهه، جنرل سيڪريٽري خالد حسين شر، نبي بخش شر، عمران شاهه، غلام مصطفيٰ عمراڻي، سرفراز شر، ذوالفقار شر، قاضي سليم، نائب صدر ٽي او ايجوڪيشن تعلقه روهڙي خادم حسين شاهه، جاويد شر، ڪنڌرا پريس ڪلب صدر عبدالحق جاگيراڻي، جنرل سيڪريٽري ارباب ظهير ڌاريجو، ايم آڪاش جاگيراڻي، الهه رکيو جاگيراڻي، الله ميهر، ملڪ اشرف علي زرداري، مظفر جانوري، راجا جاگيراڻي، ڪنيو مل عرف ڀٽو مل ۽ ٻين جي اڳواڻي ۾ ڪنڌرا حسيني چوڪ کان پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ريلي ۾ پاڪ فوج زنده باد جا نعرا ۽ پاڪ فوج جون ايجنسيون زنده باد، ڪشمير بني گا پاڪستان جا زوردار نعريبازي ڪئي وئي. ريلي کي خطاب ڪندي اڳواڻن چيو ته پاڪ فوج جي قربانين کي قدر جي نگاهه سان ڏٺو وڃي ٿو، اسان جي فوج دنيا ۾ پهريون نمبر بهادر فوج سڃاتي وڃي ٿي، پاڪستاني قوم پرامن قوم آهي.